هل ڙي سالو هل، مڙس اهڙا هجن جيڪو سڄو ڏينهن وطن زالن جي خذمت ڪندا، گاهه پٽ گاهه پٽ. ڳالهه ته ٻڌ، جيڪڏهن مان گهر جو ڪم ڪيان ٿو ته مڙس نه ٿيس ۽ تون ڏينهن رات ڏنڊو کنيو پنهنجي جوڻهين کي به ٿو ڪٽين ته تون وري معنيٰ مڙس ماڻهو ٿي. اڙي ڇڏ انهيء ڳالهه کي، توکان هڪڙي صلاح وٺڻي آ، پر ڳالهه ٻڌ بيماني نه ڪجان، صلاح سهڻي ڏجان، صفا ائين مٽي تي ٽڪ. صلاحون؟ صلاحون ته مون کان پورو ڳوٺ وٺندو آ. ٻي هڪڙي راز جي ڳالهه ٻڌايانء، اهو تو وارو رئيس آ نه نواب خان، جڏهن به منجهندو آ ته صلاح لاء مون کي گهرائيندو آ. وڃ، مون سمجهيو ته مان ٺوڪيندو آهيان، پر تون ته منهنجو پيء لڳين. جيڪڏهن اعتبار نه ٿئي ته پوء مان هلان ٿو. مون کي ڪهڙو لاچار آ جو مان پنهنجو ٽيم سيڙايان ۽ توکي به هي صلاحون ڏيان واندي کي. اڙي هيڏي هيڏي ڳالهه ٻڌ، هاڻي ڇڏ ڪاوڙ کي، پهريان منهنجي ڳالهه ته ٻڌ اڇي ڏاڙهي ۾ ڪاوڙ ڪبي آ. ٺيڪ آ ٺيڪ آ ڳالهه ڪر. ريس نواب خان مون کي سڱ جي لاء الائي ڪيترا دفعا منٿون پيو ٿو ڪري ته مون کي پنهنجي ڇوڪري جو سڱ ڏي. هه توکي ريس نواب منٿون ڪندو آ. ڪندو آهي ڇا اڃا تائين منٿون ٿو ڪري. چئي ٿو يار ليما ڏاهو ٿي پنهنجي ڇوڪري جو سڱ ڏي. چوين ته هڪ واٽر زمين جو مان توکي به لکي ڏيان. واٽر زمين جو؟ اڃا ته مان انڪار ڪندو ٿو وتان. اڄ شام جو وري منهنجي گهر به پيو ٿو اچي. تنهنجي گهر؟ ۽ رئيس نواب خان ٿو اچي؟ مون کي خبر هئي تون اعتبار ڪونه ڪندين، پر پنهنجي اکين سان ڏسندين، اکين سان. هاڻي تون مون کي صلاح ڏي، جي رئيس منهنجي گهر اچي، سڱ لئي منٿون ميڙون ڪري ته ها ڪيان جا نه ڪيان؟ اڙي سالو وات ڇا تي پٽيو پيو ٿئي، اها حقيقت آ حقيقت آ، وات پٽ نه مڌاڻيون چٽيندين جا ننڍيلا. ريس نواب جي اگر گهر اچي منهنجي ۽ مون کي منٿون ڪري ٻانهون ٻڌي ته پو منهنجي خيال ۾ ته ها ئي ڪجي. ها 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 ئي ڪجي. نواب خان هن جي گهر ۾ ٿو اچي وڏي ڳالهه آ. هاء ڙي ليما هاء، اڄ ته اندر ئي ساڙي ڇڏيومانس. جيڏي مهل گهر ويندو نه هن کي ماني وڻندي نه هن جي زال کي وڻندي. واهه ليما، ليمو کٽن سان کٽو آ، مٺن سان مٺو آ. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.